بسم اللہ الرحمن الرحیم۔ خوشخبری مئے براتانی واسطہ، جمعیت مکران الخیریہ و السنہ ویب سائٹ آئرا پیش کنت اے وازا پر شما۔ آئی عنوان انت روچگ ءِ احکام، تاکہ پر شما فائدہ مندی بکنت۔ اللہ تعالی۔ واز کنوک شیخ جمیل بلوچ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد المبعوث رحمة للعالمين، وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. اے دومی روچے منی دوستاں، ما رمضان ءِ بارہ ءَ واز کنیں، رمضان ءِ احکام و مسائلانی بارہ ءَ۔ بلے اے موضوع ءَ ہبر کنگ ءَ پیسر من لوٹاں بگوشاں، دین اسلام ءِ توکا مردم حیا مکنت مسائلانی جستا، دین ءِ احکامانی جستا مردم شرم مکنت، مردم حیا مکنت، خاص کر جنین آدم آ کہ نزاننت پہکی ءِ مثلاً احکاماں، جنین مہواری ءِ احکاماں، باید اے چیز ءَ جستا بکننت۔ چیا اللہ تبارک و تعالی قرآن ءِ توکا اے چیز مئے استا پیش کتگاں۔ مہواری احکام، مہواری مسائل و مردین جنینانی وپت و وابی مسائل، اے درا اللہ تبارک و تعالی قرآن ءَ مئے استا پیش کتگاں۔ و نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی سنت ءَ اے چیز مئے استا پیش کتگاں۔ باز مردم جست نہ کن، گوشتے مارا شرم کن۔ اگاں مارا حیا نہ لیتیں، اے چیزانی ما جستا بکنیں، اے حیا نہیں، اے مردم توکا کمی ہے۔ آ کہ مردم وتی دین ءِ جستا نہ کن، اے بزاں کمی آئی توکا ایں۔ چیا باز مردم جست بھی نہ کن۔ اگاں کسی کیت اے مسائلانی بارہ ءَ ہبر بکن، گوشتیں بایدیں اے مسائلاں ہبر مکننت۔ بایدیں مہواری احکامانی بارہ ءَ ہبر مکناں۔ بایدیں باریں و جنین مردین وپت و وابی ءِ بارہ ءَ ہبر مکناں۔ اے اللہ تبارک و تعالی درو قرآن ءَ مئے استا پیش کتگاں۔ و صحابہانی جنین بیتگاں، اتکگاں نبی کریم صلی اللہ علیہ وسلم جست کتگے۔ وتی مہواری بارہ ءَ جست کتگے، پہکی مسائلان بارہ ءَ جست کتگے، چیا آیاں حیا نہ بیتا؟ بلے آیاں حیا بیتا و آیانی ڈولیں حیا انیگیں جنیناں نیستیں، آیانی ڈولیں شرمی انیگیں جنیناں نیستیں، بلے آیاں ہمے واسطہ جست کتا، آیاں وتی دین ءِ دوستی بیتا، آیاں لوٹتا ما بزانیں مئے دین چطوریں، ما اللہ ءِ عبادت ءَ بکنیں شری سرا، مئے عبادت قبول بہ بنتیں۔ چیا انگیں مسائلان توکا ما ہبر کنیں، روچگی ءِ احکامان توکا اے مسائل کاینت، مہواری ءِ وپت و وابی ءِ مسائل احکام کایاں، کسے مگوشیت چیا اے چیزانی ذکرا کنگئے، اے چیز مئے سرا واجباں، منی سرا فرضاں، من اے چیزانی ذکرا بکناں۔ و مرچیگیں احکام یبرے ما ہبر کنیں، اللہ تبارک و تعالی کجام سالا روچگی فرض کتا مئے سرا۔ دومی چیز، چے ڈولا فرض کنگ بیتا روچگی مسلمانانی سرا۔ سیمی چیز، چے ڈولا ما زانیں باندا رمضان ما روچگ بہ بیں، رمضان نشانی چیاں۔ و چارمی چیز، کئی سرا روچگی فرض ایں، کئی سرا روچگی فرض نہیں، کئی سرا بدل ہستیں، کئی وتی روچگی ءَ پروشت کنتیں۔ ما مرچی اے احکامانی بارہ ءَ ہبر کنیں۔ اللہ تبارک و تعالی دعا لوٹاں، مئے توفیق ءَ بداں، مئے دو بیان ءَ شمئے دیما بکناں۔ اولی چیز، روچگی فرض کنگ بیتا مئے امت سرا سنت 2 ہجریہ، وہدے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مہاجر بیتا، درتکا چہ مکہ ءَ چہ شتا مدینہ ءَ، دومی سال ءَ ہجرہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ اللہ تبارک و تعالی فرض کتا مئے امت سرا روچگی۔ گڑا کجام سال ءَ بیتا منی دوستاں؟ سنت 2 ہجریہ روچگی فرض کنگ بیتا امت محمد صلی اللہ علیہ وسلم سرا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم 9 سال ءَ روچگی داشتگی۔ چیا سنت 2 روچگی فرض بیتا و سنت 11 ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم وفات کتا۔ آئی ءَ 9 سال ءَ روچگی داشتا۔ چی ڈولا روچگی فرض بیتا؟ اولی ٹیم ءَ منی دوستاں، انچو کہ اللہ تبارک و تعالی روچگی فرض کتا، مردم اختیار ءَ وتی بیتا مسلمان ءَ۔ اگاں تو لوٹتا روچگی داشتا، اگاں روچگی نہ داشتا، ہمے روچگی ءِ بدلا یا گریبی ءَ ورگ داتا ہما روچا۔ کہ اللہ تبارک و تعالی فرمائنی، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين۔ اللہ تبارک و تعالی فرمائنگے، انچو کہ روچگی احکام نازل بیتگا، اے آیات اللہ تبارک و تعالی نازل کتا۔ گوشتے آ مردم کہ روچگ بیت کاں، نہ لوٹی روچگ بی، گڑا غریبی یک ورگ بدنتے۔ ہما روچا گریبی ء دبوج بدنت روچگی ء بدل ء۔ گڑا اولی ٹیم ء منی دوستاں مردم ء اختیار مستر وت بیتا۔ چیا؟ عادت نہ بیتگاں روچگی ء۔ اللہ تبارک و تعالی اگر یکباری ء فرض بکتے آیانی سرا روچگی، آیاں بلکہ روچگ بیت نہ کتگا، بلکہ آیاں روچگی نہ داشتگا۔ بچہ شراب ء بھی ہمے ڈولا، چیا پیسرا عرباں شراب وارتا، وہدے کہ دین اسلام ات، اللہ تبارک و تعالی ڈائریکٹ آیانی سرا منع نہ کو شراب ورگ۔ گوشت شراب ء ماور ہمے ٹیم ء کہ شما مسیت ء کائے نماز ء قرآن آیات ء، ولا تقربوا الصلاة وانتم سكارى۔ اللہ فرمانی برے، ولا تقربوا الصلاة وانتم سكارى حتى تعلموا ما تقولون۔ اللہ فرمانی کہ اگر شما شراب وارتا، شما نشہ حالت ہے، گڑا مسیت ء میائے نماز مکنے۔ رند گڑا آئی ء چہ رند شراب منع، اللہ تبارک و تعالی آیات نازل کتا کہ شراب حرامی، فاجتنبوه لعلكم تفلحون۔ آئی ء چہ رند چیا کم کم کہ مردم عادت بی بنت اے چیز سرا۔ آ شرابی، مثلاً شراب وارتگے، عادتاں تو کائے گوشے شراب جائز نہیں، ڈائریکٹ آ چیزا نہ مننا۔ روچگی ہمے ڈولا اللہ تبارک و تعالی یبرے مردم وتی اختیار کتا۔ رندا اشان چہ رند کہ مسلمانانی ہمت مضبوط بیت، مسلمان قوی بیتا، آیاں روچگی عادت بیت، نی اللہ تبارک و تعالی آیات اشانی پشتا نازل کو، فمن شهد منكم الشهر فليصم۔ گوشتے ہرچی کہ ماہ دیتا، ہرچی نوک دیتا، رمضان ء، آئی سرا روچگی فرض ہے مسلمان ء۔ خلاص، کسی اختیار ای چیز نہیں۔ روچگی آئی سرا فرض ہے، گڑا ہمیں ڈولا فرض کنگ بیتا روچگی۔ اے نہیں، ہرچک مردمی چیا نوکا بگندے، اے نہ ملک حکومت گو باند روچگی ہے، باند رمضان ہے، خلاص مسلمان سرا فرض بیتے ہیں۔ سیمی چیز، چی ڈولا ما زانے باندا رمضان ہے؟ چی ڈولا ما زانیں کہ باندا رمضان، ما باندا روچگ ببیں، دو چیزا زانگ بیتیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنیتیں، صوموا لرؤيته وأفطروا لرؤيته فإن غم عليكم فأكملوا عدة شعبان 30 يوما۔ اولی چیز فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتے نوکے گندگا گوں روچگ ببے۔ اگر رمضان نوک شما دی، 30 شپا، شعبان 30، 29 روچ بیتیں، 30 شپ بیتیں، اے ٹیمبا مسلمان دکانتے مغرب نماز رند نوکا چارنتے۔ اگاں نوک دیتے، دومی روچا فرض آئین سرا بزاں روچگ ببنتے۔ رمضان، بزاں رمضان نوکے۔ ما چونکہ گو فرض نہیں درستان سرا، چونکہ وب گندیتے، انا یک مردم یہ دیش و محکمہ گوشتے، اعلان بیت مثلا ملک توکا باند رمضان روچگی فرض ہیں۔ یکی گڑا نوکی گندگا گو۔ دومی، اگاں مثلا 30 شپ بیت، 29 روچے شعبان ء 30 شپے، بلے اے روچ جمبرے۔ اگہ جمبر بیت، نوک ظاہر نہ بیتے، گڑا چطور کنے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی، فأكملوا عدة شعبان 30 يوما۔ گوشتے گڑا شعبان پورا بکنے 30 روچ۔ 30 روچ بدار شعبان پورا بکنے، آئی ء چہ رند گڑا روچگ ببے۔ اے ڈولا رمضان مردم زانگ بیتے، یکی نوکے گندگا گوں، اگہ نوک ظاہر نہ بیت، آ شپ جمبر بیت، گڑا شعبان مردم پورا کنگ لوٹیت 30 روچ، شعبان ماہ 30 روچ پورا کنگ لوٹیت۔